السلام عليكم ورحمة الله وبركاته. بالنسبة للمستوى الثالث إعدادي خيار فرنسية dysfonctionnement du système immunitaire, le mécanisme de la réaction allergique, آلية الاستجابة الأرجية. Alors, le phénomène biologique conduisant au développement d'une allergie. إذا ظهور الأرجية عند أي شخص معين تتم في مرحلتين se réalise en deux phases. Ces deux phases sont successives متتاليتين. Une phase initiale de sensibilisation. المرحلة الأولى هي مرحلة التحسيس وهي مرحلة asymptomique بدون ظهور أي أعراض. لكن المرحلة الثانية la deuxième phase c'est-à-dire la phase de réaction allergique مرحلة الاستجابة الأرجية هي هذه المرحلة c'est une phase symptomique أي مع ظهور أعراض الأرجية عند الشخص. إذا سوف نحاول أن نتعرف على هذه الآلية وعلى هاتين المرحلتين ces deux phases bien sûr en suivant ce document bien sûr animé. Donc cette personne bien sûr elle est allergique aux graines de pollen. Donc كما نلاحظ خلال الاتصال الأول بالمؤرج donc l'allergène voilà effectivement voilà qu'on continue. Donc une fois les graines de pollen في هذه الحالة هما les allergènes vont traverser la muqueuse الأغشية المخاطية. Nous avons des cellules la muqueuse le mucus وهو المخاط cellules épithéliales ciliées l'allergène وهو المؤرج ديالنا في هذه الحالة هذه وهو حبوب اللقاح. لدينا هنا شعيرة دموية عبارة عن مريد فوالا الشريين اعتذر شريان أغتير شريان إذا أغتريول شريين. إذا دخول حبوب اللقاح المؤرج داخل الجسم كما نلاحظ عندما اخترق الأغشية المخاطية. نحن الآن في مرحلة la première exposition الاتصال الأول بالمؤرج. هنا تتدخل اللمفاويات B كما نلاحظ فوالا. إذا تتعرف على المؤرج الذي هو بمثابة مولد المضاد في هذه الحالة. إذا يتم تنشيط هذه اللمفاويات B وتتحول إلى بلزميات. Donc il va se différencier en plasmocytes. Effectivement, comme vous le savez très bien, les plasmocytes, ils vont produire des anticorps. Ces anticorps produits dans ce cas-là, ils ont un nom, on les appelle les EGE, les immunoglobulines E. الغلوبولين المناعي E. ماذا لاحظنا على هذه مضادات الأجسام؟ لاحظنا أنها اتجهت والتصقت كما نلاحظ بطبيعة الحال على غشاء نوع من الخلايا تسمى بالماستوسيت أو الخلايا البدينة. هذه الخلايا بداخلها كما نلاحظ هناك حويصلات مملوءة بالهستامين مادة كيميائية تسمى الهستامين ويبقى الوضع عما هو عليه أي بدون ظهور أي أعراض مع ارتباط كما لاحظنا ذلك هذه مضادات الأجسام لي زانتيكور لي زي جي او لي زيمينوغلوبولين او على غشاء السيتوبلازمي لهذه الخلايا البدينة. Nous sommes toujours dans la première exposition. Passons maintenant à une deuxième exposition ultérieure bien sûr. إذا دخول حبوب اللقاح التي تعتبر مؤرجات les allergènes في هذه الحالة لاحظوا معي على أنها تتجه مباشرة إلى تلك الخلايا البدينة التي أشرنا خلال الاتصال الأول la première exposition على أن هناك مضادات أجسام مرتبطة بغشائها أو تتواجد على غشائها السيتوبلازمي. إذن هذه المؤرجات فوالا سوف تتجه مباشرة وتلتصق وترتبط بمضادات الأجسام المرتبطة بدورها بالخلايا البدينة. هذا يجعل الخلايا البدينة تفرغ الحويصلات المملوءة بالهستامين فوالا كما لاحظتم ذلك. الهستامين يوجد الآن خارج هذه الخلايا البدينة وهذا الهستامين هذه المادة هي التي تسبب في ظهور أعراض الاستجابة الأرجية. في هذه الحالة كما نلاحظ هناك فازوديلاتاسيون تمدد الشعيرة الدموية une hypersécrétion du mucus إفراط في إفراز المخاطات وبطبيعة الحال نسجل كذلك une inflammation de la muqueuse التهاب على مستوى الأغشية المخاطية. وقد تكون أعراض الاستجابة الأرجية في أشكال أخرى بطبيعة الحال. لدينا بطبيعة الحال سيلان دموع لاغموامون غينوغي كونجستيون نازال إترنيمون أون سيري. إذن هناك بطبيعة الحال هناك أعراض متعددة حسب الأشخاص. هذه الأعراض تختلف من شخص إلى آخر سيلان الأنف إلى غير ذلك. إذن كما أشرنا إلى ذلك le mécanisme de la réaction allergique a lieu en deux phases. Donc la phase 1, la phase de la sensibilisation, c'est le premier contact qui est asymptomique كما أشرنا إلى ذلك. Donc cette phase commence au moment où l'individu entre pour la première fois en contact avec l'allergène. خلال هذه المرحلة كما أشرنا إلى ذلك les lymphocytes B vont
être sensibilisés à cet allergène. Ils vont se multiplier, se différencier en plasmocytes. Ils vont produire des anticorps appelés IgE, bien sûr. Voilà les immunoglobulines E. Que se passe-t-il par la suite? Les immunoglobulines E vont rapidement passer dans le sang, et aller se fixer sur des cellules appelées mastocytes. إذن هذه مضادات الأجسام سوف تتجه نحو هذه الخلايا البدينة لماستوسيت وبطبيعة الحال ترتبط أو تلتصق بغشائها. Notamment au niveau de la peau, bien sûr les mastocytes qui siègent نجدها notamment au niveau de la peau et aussi au niveau des muqueuses, localisation où les allergènes sont susceptibles de pénétrer. Phase 2, la réaction allergique, le contact ultérieur, c'est-à-dire le deuxième contact. Donc, lors d'un contact ultérieur, c'est-à-dire le deuxième contact, l'entrée de l'allergène à l'organisme, bien sûr, l'organisme sensibilisé, الذي سبق له الاتصال بهذا المؤرج. L'allergène va se fixer directement sur les IgE présents à la surface des mastocytes, كما بينا ذلك. Ceci va provoquer une activation des mastocytes. On a observé bien sûr la libération de l'histamine et de médiateurs de l'inflammation ووسائط أخرى كيميائية بطبيعة الحال تحدث الاستجابات الالتهابية. L'histamine joue un rôle clé dans la réaction allergique تسمى الهستامين. وبطبيعة الحال الأدوية التي يتناولها المصابون بالاستجابة الألرجية تسمى مضادات الهستامين, les antihistaminiques. Donc, au niveau du nez, l'histamine augmente l'œdème, كما نلاحظ, et obstruction provoquant démangeaisons et éternuements et déclenche des sécrétions du mucus le nez qui يكون بطبيعة الحال. هناك انسداد للأنف كما لاحظتم ذلك بطبيعة الحال. هناك تكون ما يسمى بالزودام, وهي الزودام وهو انتفاخ ناتج عن تكون الماء بطبيعة الحال, وجود ماء. Dans la peau, au niveau de la peau, il va provoquer بطبيعة الحال احمرار على مستوى بطبيعة الحال الجلد, كذلك الزودام. الزودام كما أشرت هو انتفاخ, ولكن انتفاخ بسبب وجود ماء et des mangaisons dans les poumons. Il agit en provoquant une bronchoconstriction, انسداد للقصبات بطبيعة الحال. بالنسبة للأشخاص الذين يعانون من أزم ألرجيك ربو أرجي, في هذه الحالة هناك انسداد للقصبات مما يؤدي إلى اختناق إذا صح التعبير, عدم القدرة على التنفس بالنسبة للأشخاص الذين يعانون أو المصابون بالربو الأرجي, l'asthme allergique. Un schéma qui représente les deux phases, donc notre première phase de sensibilisation, donc les étapes, on a déjà parlé de ces étapes, bien sûr de la phase de sensibilisation et aussi de la phase active, comme on l'appelle aussi, la phase كما سميناها سابقا بطبيعة الحال, le deuxième contact ou اتصال ثاني بالمؤرج. نسميها كذلك كما تلاحظون la phase active. Voilà, merci et bon courage.